صرخا مايو سوين بان دادكي ساي هادي ساود كان لغو ييني انكي حقا كو ساي دا هادي ساي لغو ماغي سادكي هادو نعي نكي لغو سي باراي انتي كو سي تاري هادي سيفات كولا دوني سونك يا صلاة دي هادان صورا لغا حيني سكدي إلهي هادان صوص لبحينا يني حدكي سوني يوابي هادي لو سادي ماناي مركا انا دان تايسي اغو ويغو سي لوناني nisada ida oo kale noqdaa sabi ka weynay ninkii suuq yar isii arkay usayn cadaan ahay inkastoo la isaa mahad sawdka waan garan hadii uu nisri qiimaldihi samashay iitaadi hadan la isaa diin waqti disaar kala ah inkastay salaax igu wadaan ima sabaayaan suriyad iyo hantaaqada qodan waa ka suubali saqafa aqta raad ku wasii soo kale marku sawa sawa hagaa lagu suufay salaax dhagaha meeshaan lahayn suurashan digi aroos fleen sultaan iyo ninkii sawjad igu dheelmi si kaco tag baan odhanayaa saa dambaan iman dabadeedna sool hawda iyo seeri baan xuli mar un baan sursuuraha ka bixisay imahan galay buuri sayid maxamed cabdilla xasan yahay haw naxariistiya wuxuu ahaa nin qaaliya soomaalidana way isfahmi waayeen gobanimo doon buu ahaa sheekhna wuu ahaa wadaad ahaa gabayadiisa kale waxaa ka mid ahaa gabay uu dadkana ku maagayay isagoo uu soconaya ninka la yaacay jaamaxaabi oo gabay u soo mariyay oo nin reer berbera ah isaga oo u sii araranaya oo u jawaabaya gabay soo wax ka mid ahaa hisir iyo hisiga soo dhiciya herif dabayl baale hanqad iyo hilaac bililigliyo halal caro baale xiin hawle iyo heega curan hogol daruuraale maal horay ciir laga hafuqo saban hagaagaale hirdoogli iyo caleen hamasha iyo habato ciig baale irhab qabay xareed laga hirqado haradigeed baale markuu halowga geeduhu engaga horasho ceel baale caanaha had iyo gooro iyo heeshi ramad baale qumbela la hagoogtiyo hilbiyo hawl yar adhi baale hayinimo wax lagu qaato iyo kuhinji awr baale habaqliyo haraad iyo kulayl holan abaaraale hagi hagi hunrigu duula iyo hogo kaliil baale harac iyo qabow lala hirgaga hadh iyo raaxaale hawo iyo hilow gacale iyo huruf nabdoon baale hanas weerar iyo qaylo iyo huruf calaad baale hisiraha in loo kala ordiyo huruf dareen baale haara in la isula bixiyo heegan dirir baale hire iyo wurey maalintay haduba joogtaale hadaa qabiilnimo dhimaan lagu holayn baale habaaskacay hanqaaraha dhaqsiga hibana geesaale hariir yaale aandhii reliya haadis fulay baale lugi waahi riishi hamiyo halabsi neef baale haad iyo haldaar roori iyo huguf gammaan baale korkor samadahe haaba iyo huguf dhoodaale hindiriirsi meel foga magaan hariiri fuleeyaale hadduu nadigu haaraa ku dhigo hawis xamar baale hadal runo daraawiishta iyo weli hanuunaale hoog iyo habaar waaq ninkii horay astaadkaale hawiyada naare dadku faranti haystaale heega in loo kaco arlada habila-aan baale hor ilaah in loo jeesadiyo haajir culimaale xididnimo haboonkee ninkii lagu hirtaabaale inaad nuqunta hoogaamisiyo hogasho ciil baale haaka alle ee bow ninkii libin hoyaad shaale hafoq booddo iyo hootanka iyo habasho boobaale hamham iyo hinsiga reenka iyo hugunna guutaale halaka iyo laandayr ninkii marin habaabaale humburxun iyo kadalloob ninkii cadowgi haystaale hargamooyin iyo ceeb ninkii guru hoydaabaale hab wanaagsan heesiyo fardiyo haybad iyo luuli hadiyo deeqaho iyo wax dhiib hor allagaynteeda hanaan quruxsan haashaar gobeed hodan dariiqaale hanaadnimo iyo hooyaala gabay heege iyo maanso hal madow higaad iyo qur-aanha iyo wow reeban nin kastaa naftiisa haafray hooda aniga u leh gar hunguri ah habar yoonisii hereerni joogaale wix habar xabuusheedayo holif dacawaale hadal gaaban hiil aan waxtarin habar awali baale hadduu awrku heeriyada ka rido hoogay arab baale hilbo quruuna gada buursigii huursan jiray baale ciisaa baktiga heega iyo haqay midgaan baale wix habar ma jeerteenayo hala mashnaagaale hamuumaan damayn iyo hunguri lala hadaaqaayo hambada iyo huubada markuu halowga leefaayo warsangeligu haybti iyo horar dugaag baale huuraale cali jaamic iyo huluq dameer baale buu yidhi halkaasuu mariyey waa gabay waayo badan kuna tusaaya wax badan aynoo ifin doona waxaana uu ahaa abwaanka ugu qaalisan abwaan dadka af soomaaliga ku hadlo marka laga hadlo marka aynaan isyeelyeelin ee xaqiiq ka hadallo lambar one ayuu ahaa sayid maxamed cabdilla xasan gabaynta kale waxaa ka mid ahaa ilaahay naxariistiisa maa ka waraabiya waxa uu yidhi looda baydideed waa hadday bare ku joogtaay barqaamaha gugiibaa xumbada laga budhsiiyaay buqbuqoodka iyo ciirtu waa bari samaagii boga wuxuu isaaray intuu baarta cunayaad shilaal ba raasay sacii balaf iyo weyshii
نكي بقر لها وهم قبادة يوشيغة هذي باتر قيل كورنا شو باقي ما نقط برادو ضبك عانوض هذي بيدنا لقواد إن بالله اللوسو حفسين باقي يوشيغة بهذي نما وحسينين هذي باقي كورا رورت براكذي يحوالا هذي بري لنافسي إنان بنين اللوني باقي باقي يوشيغة بخيل كان بري ريا باقي وابختو كالين برغو هدانو بيت كيس نيمي برا حدي بيني فوريا قب كينا اللو تقين باقي يوشيغة ولماذا سيدي باني البلد كقال شوكت بابكي الله لقى آخر ذي إني بلوبين إني بدل كناريات كل عبادة يوشيغة مش ما مصاوح هلان إني بدباداني رق بلادة يعب منك يقول أبا يوضا إنان بحر كمولك أكو ريدي باقي يوشيغة خربا نمان كبيرين إبليس برو لوياني بوصوه بلادي يهدو بينك تقي وادو إنان لقى حلو بلاني باقي يوشيغة بالحافك وحلوسي تابيلاح كام مقنعي نكي لو بوكان قبي هدو بيك وديلي وادو برتي سوها شرطينا الله رحمين باقي يوشيغة تمير لبا بغلول لغو رول لغو بغول سي بوفتان كاو حمودة يا بورينو سيدو إيه إنان بعد لأورو للا سيمين باقي يوشيغة نكي بلاع دا لغو ييريه دا بيدق لغو دوبي مرنا حدانو برا آميني باهي كويس نقنين إنان بغور كلو دينا هين باقي يوشيغة عرر سمي بلودا هايقو توما باني سيحة جيد إنتو برونشدا يدي لطاقو هاي سكبار لولوي بلولو حسكا يفان كوا بلو إن شاء الله برشين حباقو هوقات كو طالبا عووو تاقي بعيد كي بلشاد عايكا قلب بايدارا هاي إنان بايله لقا واضحين باقي يوشيك هدي أي سيدي بلارن حرم تسوى بوحي آسان حقي نقبلين بحنين أوكيني أما آني بنقالي إنديا بلد كلور دوفي بارود لفبولي إنتان بلاي تحاباي بركاد إلهي هدي أن بدؤ النولاد إنان بارح نبدأ تيرين باقي يوشيك بولي إلهي نحر صدقك ورابي وأنا أتمنى أن أكون هناك أي أبوان يوسف كبير وأنا أقول لك أن سيد عبد الله حسن وأنا أقول لك أن أبوان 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 قبل يودت كنا كم أجاي يسقاو صعنا ينك الله يا علي كام حبيب أو قبل يسوي مري أو نسيب البراء هاي يسقاو وصي على رضنا يا أو شوية بيا قبل يسوي حكم لها هنسير إياه يسقى صعد إياه يرفض طبيعي البالة هنقد إياه الله عبلي لقلي حلا لحرب بالة حين هولي إياه يقع ورم هقول ضرورة له ما الهوري عير لقاه فوق السمن هجا قال هردوق لي علينا هم الشيء هذا تعيد باله إرهب قبائل حريه الله جاهر قضاه رد جيد باله مركو هلا وجيده إن جاه رشوع الباله أنا هاد إيه قارئ إيه هش الرمض باله قنبلة له وقتيه البي حولي الأري باله هاي إني ما وحلا قاطع إيه كل شيء أور باله هبغلي إيه الراد إيه كلاي الهرم أبارال هجي هجي هنرقو الدولة إيه هو كليل باله هرع إيه قبائل له الجاه هري الراحة له هو إيه لو قال إيه هروب نبضون بالي هلا صورة إيه قيل إيه هروف أراد بالي هنسيرها إن لوكر أردي هروف درين بالي هارا إن لي صورة بحيجي هيغان درير بالي كري إيه وري ماليتي هدو بچوك تالي هذا قبيل نمان نمان لغو خلين بالي حباس كعي هنقارها نقصي هبان كيسالي هري ريالي آن ديرهني هادس بلي بالي لغواه الريشي همي هلبس النيف بالي هذه هل دار روري يهوقف كمان باله كركور سماه ده ها بيجي هوقف دود ده هنديرير سميرس بقى مكان هنديرير فلايال هتقول نديو قهارا كده قهاوس حمر باله هذا الهونا دراويش طيولي هنوراله خوجي يحبار واغنيك هوي استاد كاله هوي هذا ناريتك فرنسي هاي استاله هيك كائن لوكو أرلاه ده هبيلا أم باله هري الله اللوتش سدي هاتر علماء حديد نما حبون كأنك إلا جوه ارتاباله إن النقطة هوا جامسية هوا شعيل باله هاك على إبو نكي اللي بين هيات شاله أفق بود إيه هاتن كيا هوا شباب باله هم إيه سكرين كيا هو كنا جوتاله هلا كيا اللاندير نكي مرن هوا باله هم بروحن إيه كذا الله نكي عدوية هالستاله هرجموا ين يلعب نكي جرو هيدا باله هبو أنا أحسن هسية فردية هيبدي يلولي هذه دقة هو إيه وحدي بحر اللقين تاده هنا نقول حسن هاشار قبيت هذا طريق عليه هنا نميه هو يلا قبي هيك يمانسو هل ما ذوي قاد يا قرآن هاي يبوا الرب نكستان نفتي صحاف راي هذا أنا قوله كرهم قري أخبر يونس يهرني شو قاله ويحبر حبوشة ذي هو لفت عوال
هذا القابن هي الآن واحترين هبر أولي بالي هدو أورك هيري ذا كريده هو جاي أرب بالي هالبقرونا قذا بورسيجي هورسن شري بالي عيسى بختي هي جاي هقي متقام بالي وحبر ما شرتين أيها لمش ناقالي هم ما أنت ماين يهون كوري الله حذاقا يو هم بدأ يه هو بدأ مركو حلو قليف أيو ورسن قالي وهاي بتي يهور طقاق بالي هور على علي تامع يهلق ضمير بالي بيج القاصوب مريي وقبل وايا بدنا كنا تصايم وحضرنا يروي في الدورة وحنا وها أبوانك وقال السنة أبوان دتك أبو سماري وكو الله مرك الله جهله مرك أي نادي سيليلي يا حقيقة كحظ الله لمبر ون أيوها سيد محمد عبد الله حسن قبل ينسى كلا وح كم يدها إلى هاي النحيل تسمع كورابية وحوي لي لا ذا بيجي ذا وها تي برقو شوكتاي برقامة هكوكي باحن بادا لغا برسيياي بقوات كيس عرطوا باري سماقي بقوه إساري انتو بارتا عنا ياد شلال برهاسيس عيبالا في ويشي نيكي بغر لهاوهن كباعدة يوشيغا هدي باتركي الكورد شو باقي ماد نقط برادو دبك عانود هدي بيدن لغا واد إن بالله اللوسو حفسين باقي يوشيغا باهدين ما وحسينين هدي باهي كورا رورت براكذي يحوالا هدي باري لنافسي إنان بنين اللودي باهين باقي يوشيغا بخيل كان بيريريا بهين وبختو كلي برغو هدانو بيت كيسني مي بدا خدي بيني فور يقب كاينا لو تگين باد يو شيغ علماء سيدي باني يال بلد كا قال جوكت بابكي الله لغا اخري اني بلوبين اني بدل كنارات كدي باد يو شيغ مش ما مصاوح هلان اني بدبادان رق بلاده اي عيب منكي يقول با يودا ان ان بحر كا مول كا كو ريدي با يو شيغ خربني ما كو بيدين ابليس برولي وياني بوسوه بلادي هدو بينك تجي وادو إن الله جه الله بلادي نبأ يوشيك بالحفك وحلوس تابيله كام مقنع نكيلو بكان قبي هدو بيك وديلي وادو برتي سوها شرتين الله ربي بأ يوشيك تمر لبا بقول لغو رال لغو بقول سي بوفتان كوه مودة يا بورينو سيدوه إن أم بعد لأ أورلا سما بأ يوشيك نكيل بلادا لغو يريه ده بردك لغو دوب مرنا حدانو برا آمين يا بهي كويس مقنن ina boqor kaloo deynahay baa yow sheega arar samee bulada hay ku tuma baarisaha geed intu burunjideedii la tago hayska baar lulo bululu xiska iyo faanku waa bulu insha Allah burjin habaqo hoggaad ku talba uu u tagi biidkii bulshada ay ka galay baydara heli ina bayleh laga waadahay baa yow sheega hadii ay sidii balan xarunta soo buuxi asana haqi naga buleen bixinin oo keen ama aanay bangali iyo indiya balad kale u dhoofi بارود الله فولي انت امبولا يتحاباي بركة الهي هديان بدئو النولاد ان امبارح نبدأ ترين باقي يوشي يا قبولي الهي نحن صدعك ورابيه وآدمك هو سلامة يا وادمها سنطح اي آدمك اقام هاد علينا ابوان يوسف كبي اي وهلك نقوم مريني قبايدي سيد في سيد عبد الله حسن وحن قولان اي ابوان اي آدمك اقام هاد علينا شانس كان سيسي انا هو صدعك الوام هاد ست واني بوا حر دين قبي بوحفان قرارنا اي وري عبد السبع علي عبدية ويدرس عسيني قبيدي سلام سيد محمد عبد الله حسن سيد محمد عبد الله حسن